اے کلام میں خصوصی طور تے اپݨے محترم بھائی حاجی ملک صفدر حسین صاحب دی نذر پیا کرینداں۔ اللہ تبارک و تعالیٰ انہیں دے علم وچ برکت فرماوے۔ میݙے ذمے لایا ہانے، میکوں ٹائم نہیں ملا حضور والا، بس اے سماعت فرمیسو اور میں تہاݙی خاطر بھیجیندا پیاں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اے چھڑیاں دی چھت ہئی، اے چھڑیاں دی چھت ہئی، چھتیر ہن کھجوری دے، ݙیہدی ہے دنیا جلوے حضور دے۔ اے چھڑیاں دی چھت ہئی۔ اے تݙیاں دا بستر، سراݨا کمال دا، پتھراں تے ڈیرا ہا آمنہ دے لال دا، پتھراں تے ڈیرا ہا آمنہ دے لال دا۔ آندے جو لوگ ݙیکھن، آندے جو لوگ ݙیکھن، ہن دور دور دے، ݙیہدی ہے دنیا جلوے حضور دے۔ اے چھڑیاں دی چھت ہئی۔ اے مئی آمنہ دا حجرہ مبارک مقام ہے، اے مئی آمنہ دا حجرہ مبارک مقام ہے۔ خلقت دا خالق پڑھدا ایں گھر تے سلام ہے، خلقت دا خالق پڑھدا ایں گھر تے سلام ہے۔ مقرر ملائک تھئے ہن، مقرر ملائک تھئے ہن، اے شام و سحور دے، ݙیہدی ہے دنیا جلوے حضور دے۔ اے چھڑیاں دی چھت ہئی۔ عرب شریف دے کہیں کونے بندہ نوکر مال دا ہووے، ݙیکھے شام سویرے روضے کوں پندھ اتنا نال دا ہووے۔ تے کرے خدمت عمر گزار ݙیوے، کوئی حرص نہ مال دا ہووے۔ رڄ ظفر مہینے چ نہیں تھیندا، کوئی ویزا سال دا ہووے۔ مقرر ملائک تھئے ہن، مقرر ملائک تھئے ہن، اے شام و سحور دے، ݙیہدی ہے دنیا جلوے حضور دے۔ اے کوثر غریب دا کیڑھا قصور ہے، اے کوثر غریب دا کیڑھا قصور ہے؟ ایہو کجھ آہدے مدنی اللہ دا نور ہے۔ سبحان اللہ۔ ایہو کجھ آہدے مدنی اللہ دا نور ہے، اللہ دا نور ہے۔ ایہو کجھ آہدے مدنی اللہ دا نور ہے۔ جھیڑے تے جوڑ ویندن، جھیڑے تے جھڑ ویندن سکے لنگور دے، ݙیہدی ہے دنیا جلوے حضور دے۔ چھڑیاں دی چھت ہئی چتیرن کھجور دے، ݙیہدی ہے دنیا جلوے حضور دے۔ حاجی صاحب، دعائیں یاد رکھیسو، اللہ تہاکوں سلامت رکھے۔ بس میکوں اے ݙو ترے شعر آندے ہن، میں تہاکوں سݨا ݙتن۔ مہربانی سائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔